السلام علیکم سنگتاں، من مہتاب جکھرانی۔ سنگتاں، شا چو کہ زانے کہ دنیا ءَ کہ ہرچی دے زبان استاں، آہانی زندگ بیگ ءِ وجہ ایشیں کہ آہانی لافا کہ استیں انساناں بازیں کار کتگاں، کتاب چھاپ بیتگاں، فلم ٹہتگاں، شعر و شاعری یا ہمے رنگیں بازیں کہ استیں کار بیتگاں۔ اور یک زبانے مئے دے استیں کہ مئے پیریں مرداں کہ استیں وتی زبان کہ استیں سینگا دارنا آختا۔ اور لیکن نی یک ہمے رنگیں فنومنا آختا، یا گوشے کہ یک ہمے رنگیں یک دورے آختا کہ مردم کہ استیں سینگا ہچ شعر داشت نہ کنت۔ کمپیوٹر زمانہ ہے اور ہمے رنگیں بازیں معاملہ استاں کہ انٹرنیٹ زمانہ ہے کہ استیں ریکارڈ ایر بیگ باز ضروری ہے۔ ہما زبان کہ ریکارڈ لافا نیاں، ہما کتابی دروشما نیاں، یا کہ گوشت کنے کہ ہما ٹیکنالوجی زبان نیاں، گڑا ہما کہ استیں زبان ختم بیانا رواں۔ بہرحال، ٹیکنالوجی اگر ما کہ استیں مرچی اے آئی ءَ گندوں، آرٹیفیشل انٹیلیجنس کہ استیں کہ آختا، مرچی شا گندے ایشی ءَ کہ استیں بازیں مواد آں، ہما مواد کہ استیں ایشی ءَ داتاں دش کہ استیں ٹرینڈ بیتگاں۔ ما کہ بلوچی ءَ گندوں، بلوچی ءَ دے یک مزنیں عرصہ بیتا، ایشی سرا کار بیانا آختا۔ لیکن مئے سائیڈ ءَ کہ استیں کوہ سلیمان ءَ یا مئے سیوی ءَ جیکب آباد ءَ اے سائیڈ ءَ کہ استیں بلوچی ءَ کہ استیں کار باز گھٹ بیتا، کمیں بیتا۔ تو اے سائیڈ ءَ کہ استیں کار بیگ ءِ ضرورت باز ہے۔ تو مئے سنگت دے کارا کنگا، ایشی ءِ سرا کہ استیں مئے شاہ مرید اکیڈمی سیوی ہیں۔ شا زانے کہ استیں زامر ءَ کہ استیں سیمی آختا شاہ مرید اکیڈمی اور مل پبلیکیشن کوئٹہ ءَ کہ استیں ایشی ءَ کہ استیں چھاپ کتا۔ اے سیمی زامر ہے۔ ایشی ءَ پیشا دو زامر آختگاں، یکے، یکے۔ ہمے رنگا مئے افسانانی کہ استیں نوخیں یک کتابے آ مزل ءِ نام ءَ آختا۔ تو نی ما داں کہ وتی زبان ءَ کہ استیں نہ وانوں، یعنی کہ ایشی ءَ ما نہ پڑھوں، نہ لکھوں، تو گڑا آستہ آستہ کہ استیں مئے زبان دے ختم بیانا رو۔ ہر کہ سنگتے آ کہ استیں زبان دوستیں مردے، باید ایں کہ ہما سنگت کہ اے کارا کنگا، شاہ مرید اکیڈمی یا مل پبلیکیشن یا ایشی علاوہ تھی ہر کہ دے اکیڈمی ہے یا دومی ہمے رنگیں کوئی پبلیکیشن ءِ کارا کنگے، تو آنہی ءَ شوا ضرور سپورٹ کنے۔ ہمے رنگا مرچی دورا کہ استیں بازیں مردماں جوائیں کنٹینٹ ءَ جوڑ کنگا، یعنی کہ ڈرامہ حوالہ سرا، فلم حوالہ سرا، یا نوخیں جوائیں دھنے ٹاہگا، شعر ٹاہگا، تو آہاں دے ضرور سپورٹ کنے۔ پچے کہ مرچی دورا زندگ بیگ ءِ، زبان ءَ زندگ کنگ ءِ ٹول کہ استیں ہمیش آں۔ تو شوا سنگتاں، کوشش کنے کہ اے کتاباں کہ استیں شوا ضرور زیرے۔ ایشاں وت دے پڑھے، وتی سنگتاں دے گفٹ کنے دے، یا سنگتاں گوشے کہ زیراں۔ پچے کہ مئے زبان ہے، ما کہ اگر ایشی سرا کار نہ کنوں، گڑا ظاہر ہے ما کہ اگر نہ کنوں تو گڑا تھی کسے چیا پہ ایشی سرا کار کنت۔ تو مار ہمے پیغام دیگی ہے مرچی۔ امید ہے کہ مئے پیغام گڑا شوا سر بیتا۔ اللہ شوا خوش کنت، شوا سلامت کنت۔ اچھا، اے کتاب شوار کہ استیں مئے واٹس ایپ ءَ ما نمبر شیئر کنوں، ہمائی سر شوا دست کیت۔ باقی تھی بازیں ہنداں مئے کوئٹہ ءَ کہ استیں، مئے کتاب کہ استیں اسٹور اویلیبل ہیں، چونکہ یونیورسٹی بک پوائنٹ ہیں یا تھی ہندا ہمودا کہ استیں گور ما اے کتاب موجود ہیں۔ باز مہربانی۔